اے ݙیہدے پیو۔ اے سنگت، اے ݙیکھو، اے انہاں کوں پچا ݙتے سے، کیونکہ میں شادی کھادی ودا ہم سنگت، میں تھوڑے جے کھادم، ایں وجہ کوں میں طارق شاہ کوں گھدی آیاں نال۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تکڑے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد طارق شاہ، تساں میݙا یوٹیوب چینل ݙیکھدے پیو، وسیب دا ماݨ طارق شاہ۔ اڄ دا ساݙا جیڑھا بہترین ولاگ ہے پیا، خالد بھائی ہونی، جو کہ تہاکوں پتہ وی ہے پیا، میݙے دوست ہن، ٻہوں اچھے دوست ہن اور ساݙے کلاس فیلو وی ہن۔ اور مٹھو بھائی، جو کہ ہنیں کوں وی تساں ڄاݨدے ہوسو، او وی ساݙے جیڑھا ہے نا کلاس فیلو ہن پئے۔ تے اڄ جیڑھا نا ہنیں کوں کہیں نے دعوت کیتی ہے، چاول پکائی پن چھولیں آلے، تے اساں ویندے پیوں دعوت تے، دعوت کھوسوں۔ تے آؤ ہݨ ہنیں the weight کھڑے کریندوں، ہنیں کوں فون مریندوں کہ بھئی او چوکھی دیر ہے، چوکھی دیر کائنی، کیونکہ ݙوجھا موبائل کائنی، میں ہنوں تے فون۔ فائنلی دوستو، دوست میݙے آ ڳئے، جیویں جو تہاکوں میں ݙسیم اڄ کتھیں دعوت تے ویندے پئے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم سوہݨی سنگت، کیا حال چال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ تکڑے موٹے راضی دا؟ جی دوستو، طارق شاہ ساݙا ٻہوں انتظار کیتے، اساں ہیندے کنوں معذرت منگدوں، اساں ڳیوں پئے یار شادی تے۔ اچھا۔ جیڑھی وجہ کنوں اساں لیٹ تھی ڳیوں۔ لا ݙتے وے، دوستیں کنوں پچھو، میں اتھاں پر 15 منٹ ویٹ کیتے تہاݙا۔ اچھا۔ ہاں۔ سوہݨی سنگت، اساں معذرت منگدے پیوں طارق شاہ کنوں۔ اے ساݙی غلطی ہے، ساݙی اصل دے وچ ڳیوں پئے شادی تے، ہیں وجہ کنوں لیٹ تھی ڳیوں طارق شاہ صاحب۔ ہک اے دو بات آ ڳئے ساݙے نال۔ طارق شاہ صاحب۔ میں کیا کراں؟ بھروا موبائل تیرا پیو کنے، پیو دا موبائل۔ میں کیا کراں؟ طارق شاہ صاحب، میݙی سݨو، تہاکوں بھلا میں 2:30 وڄے the time ݙتے ہم۔ ہݨ ٹائم تھیندا پئے 2 وڄ تے 25 منٹ دا۔ جی ہاں، جی ہاں۔ طارق شاہ صاحب ݙیکھ گھنو، تہاکوں تاں پتہ ہے اساں ہیں وی تاں اصلی ول۔ 2:30 وڄے آ ڳیوں ساں تہاکوں ٹائم تے۔ ہݨ بہانہ بݨا کے یار گھن آئے میکوں یار، توں تاں بہانہ بݨا کے گھن آئے تے کم سے کم وݙیرا گھن کے شادی تے ڳئے، میں یار ہیندا موبائل پچھ یار۔ موبائل تیرا کتھاں ہے؟ موبائل بھرا تے چا کے چاول کوں ویچݨ ڄلدوں۔ جیڑھا تیکوں نہیں ملدا۔ بھلا ویچ ڈبہ کائنی، بھلا وکسی۔ وکسی، ویک ویک، قسطیں تے وک ویسی۔ اچھا سنگت، قسطیں تے چوکھے دا وک ویسی بھلا۔ اساں سنگت ہݨ ویندے پیوں شہر۔ وچ والے والا، قسطیں دے وچ والے نہیں۔ فائنلی دوستو، اساں جیڑھا نا ہݨ ویندے پیوں۔ اساں دعوت تے ویندے پیوں۔ دعوت تے ویندے پیوں۔ جیویں تہاکوں میں ݙسیم ذکر کیتے بھئی اساں جیڑھا نا تریہے دوست دعوت تے ویندے پئے۔ اچھا، ہیں دلے نال تے بعد نبڑسوں، جیڑھا موبائل ہیندا بھرا کوں ݙتی کھڑے۔ فون مارو ہر ویلے بند بند ہے۔ ہݨ تساں آپ انصاف کرو، اے ہݨ کیڑھی مطلب دوستی ہے؟ ساکوں اتنی وڄے the time ݙے تے ولا جیڑھا ہے نا، اڳی تے تھی پئے۔ پر میکوں ٻاہݨ ݙیو۔ موبائل کائنی، اللہ دا بندہ۔ چلو جو کجھ ہے تیکوں ملے تے ہے سے۔ ملے ٹائم تے ݙے۔ میں گھروں کھلے کھا تے آیا تیݙے کیتے۔ کیوں خیر ہووے؟ تے ٻیا بات کیا؟ او گاجراں کائنا چاوݨیاں ہن؟ گاجراں چاوݨ تے 5 کلو گاجراں بھلا بݨدے کم۔ وعلیکم السلام، ڄام صاحب، ڄام صاحب۔ بسم اللہ شاہ صاحب۔ بسم اللہ شریف، خیر ہے سائیں، ٹھیک ہو، طبیعت سے ٹھیک؟ اسی ڄام صاحب پتہ نہیں کیویں تکلیف کارن ساݙے علاقے دے وچ آ ڳئے نے، کمال محبت ہے سائیں۔ خیر ہے، ٹھیک ہو، طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دے فضل ہن سائیں، الحمدللہ، ٹھیک ہو۔ شاہ صاحب، ٹھیک ہو؟ کیویں پئے، کتھے ویندے پئے وے، گھر تے ویندے پئے وے؟ جی ہاں، گھر تے ویندے پئے سے۔ بھلا کیویں نگاہ پئے ڳئی؟ نگاہ تہاݙے تے پئے ڳئی سے، سائیں دا دیدار کیتی ونڄے۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ حکم کیویں؟ او پینا فلیکس والا؟ پینا فلیکس۔ پینا فلیکس جیڑھا نا میں تے رات کوں بݨا تے بھیج ݙیساں۔ ٹھیک ہے سر، ٹھیک ہے۔ میں تیکوں پتہ جیڑھی ڳالھ کر ݙیواں نا والا۔ ہݨ دی ٹیم مصروف ہے سے۔ ہاں، شاہ بھیج ݙتے۔ بس تصویر تہاݙی ہک لاوݨی، ٻی نہیں لاوݨی۔ چلو، حالی ہک محمود بھیجے صاحب والا ہوندی نال لا۔ چلو، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے بھائی۔ ٻیا کجھ اللہ حکم ہووے تاں۔ مہربانی۔ چلو تاں کوئی چاہ شاہ پلاؤں۔ بوتل شوتل ہے۔ مہربانی۔ اے کتنی دعوت تے ویندے پیو؟ اے رات کوں پینا فلیکس میں بݨا تے بھیج ݙے، 8 بجے رائٹ ٹائم۔ او ٻہوں چنڳا ہی بݨویساں، پیر صاحب کنوں وی بݨویساں۔ تے فائنلی دوستو، اے سارے دوست ہن جو کہ او وی ساݙے کلاس فیلو ہن تے او ساکوں کلاس فیلو آہدے ہن، یاد کر۔ میں نا تہاکوں سویلے کیا ڳالھ کیتی؟ کیا کیتی؟ میں تاں سویلے سویلے جے پولی نال تیرے نال جو 11 وڄے تائیں آ کیتا ہے کہ 1 وڄے ڄلدے پیوں۔ بھلا۔ اے ڳالھ دی اے ڳالھ۔ بھلا گھر جو پھس ڳیا، بھلا کیا کراں؟ بھاویں پھس ونڄے، بھاویں پیا ونڄے، بھاویں مر ونڄے، خالد بھائی، ساݙا ایندے وچ قصور تاں کائنی۔ میں جے تاں غلط ڳالھ کراں۔ نہ، نہ، ساݙا ایندے وچ قصور تاں کائنی۔ طارق شاہ صاحب۔ ہاں۔ تساں اے ݙیکھو، اساں آ ڳیوں ول، اے ݙیکھو۔ یار۔ اصل وچ ول ہکو کم پئے ڳئے، کاٹھیاں تے ڳئے پیا۔ خالد بھائی، کم پئے ڳئے، کم سے کم تھاکوں اے نہ کریا، موبائل کیڑھا نہ یار، کریا۔ موبائل کن میں وچوا ݙے، میں قسطیں دے وچوا ݙے، بس۔ ٹھیک ہے، موبائل توں چاوا میں، ہاں۔ ٹھیک ہے نا، پیر صاحب کوں موبائل آپ تیرا وچوا ݙینا میں۔ یار، بھوتنی دا موبائل ہیندا، لوک ہی نہیں ہوندے۔ بس چلو، چھوٹا گھنوا ݙے، چھوٹا موبائل، چلو جیب ودا رہسی۔ نہ بھائی، ساں تے کو کیتے سے۔ چھوٹا موبائل گھنوا ݙے۔ ٹھیک ہے، پیسے چاؤ، 700-800 روپے دا جیکا موبائل مل جائے چھوٹا۔ چلو بس دیکھ لو۔ اچھا دوستو، طارق شاہ دی بالکل سدھی تے سوہݨی ڳالھ ہے۔ یار، موبائل لا۔ کیونکہ ہیندو رابطہ کرݨے نہیں، the touch mobile ہے، دا بھرا کنے رہ ویندے، او لڈو وغیرہ کھیݙدے۔ ایں وجہ کوں طارق شاہ کوں پریشانی تھی ہے، رابطہ تھی نہیں سڳدا ہیندے نال۔ طارق شاہ دا مشورہ ہے کہ ڄلو تہاکوں اساں سادہ موبائل گھن ݙیوں، جیندے نال تہاݙا رابطہ وی نہیں تھی سڳدا۔ نہیں دوست، ہک منٹ رابطہ نہ تھیوے، دل مونجھا رہے۔ اتنی ساری یار، جیویں کہ ہݨ میں تیرا ٹائم کڈھیم یا نہیں کڈھیا۔ اچھا سنگت، ہݨ میری ڳالھ سُݨ ہوئے۔ ول۔ میں ہݨ شادی کھادی وداں، اے روٹی کھادی ودی، ہݨ چاول تئیں ڄل تے نہ، نہ، تیں جو مکھݨ کھادے، تیں صلاح کیتی ہے، میں کوئی خالد بھائی کنوں فوٹو بھیجے۔ توں تاں کلا مکھݨ کھادے، تیں کھوائے۔ خالد بھائی، ہاں۔ میں پچھیم، خالد بھائی، پروگرام ہووے تے میں کھاواں، نہ تے نہ کھاواں۔ خالد بھائی آکھے ہک روٹی نال چھک چھوڑ توں۔ اے میکوں آکھے، ݙیکھ، تیں کر ویڈیو میں ݙکھا کے ݙیکھ، مکھݨ نال روٹی نال رکھی بیٹھے، کیسے کھا؟ ہاں، کہیں وی کھادا، دعوت جو ہوئی۔ ہاں۔ سوہݨی کھاواں ولا۔ سوہݨی سنگت، میں ہی وجہ کوں طارق شاہ کوں آکھے، ہک روٹی کھا گھنو، کیونکہ وݙے آہدن، جیڑھا گھروں بکھا، ٻاہروں ہی بکھا۔ ہی وجہ کوں میں اے سوچی ہے۔ لیکن روٹی آ ڳئی ہے، جس ویلے میں تیکوں فوراً وائس کیتے، میں کہ یار، ایویں ڳالھ نہ بݨے، ول گھروں بکھے تھی، ٻاہروں بکھے۔ بھلا ہی ڳالھوں میں جیڑھا نا ݙہی شہی، مکھݨ شکھݨ سٹ، کھنڈ سٹ تے رکھ ݙتے۔ اے آکھے ہک ادھ روٹی کھا، بھلا میں روٹی جیڑھا چھک چھوڑی ہے۔ ساݙا سوہݨا کم کیتے وے۔ باقی یار، اے مٹھو بھائی نے کم غلط کر ڳئے ساݙے نال۔ موبائل تے چھوٹا تے ہووے۔ یار، میں قسطیں دے وچوا ݙے، بس۔ یار، پرا تے کہیں نہیں ویلے۔ بس میں وچوا ݙے، یار، بندہ ہی نواں موبائل یا تو لوڑ نہ مار، تو بس میں موبائل وچوا ݙے، بس۔ اچھا، ٹھیک ہے دوستو، اساں ایں سفر وچ میں پئے والا جتھاں رکسوں دوست تے پہنچوں والا تہاکوں اڳلا ماحول اڳی تے۔ ہݨ سنگت ٻیا ݙیسو حال، ٹھیک ہو نا؟ اچھا سنگت، جیڑھا طارق شاہ صاحب، تساں شادی والا حال ݙیندے پئے ہو، او ݙیو۔ شادی والا حال اساں اے ݙیندے پئے ہاسے کہ اساں اے جیڑھا نا اتنا مصروف ہاسے، پیر صاحب دے نال ٻیٹھے ہاسے، کوئی میلاد ہا، انہیں جیڑھا مہینہ وی میلاد والا چلدا پیا، لاسٹ مہینہ چلدا پیا۔ اچھا۔ تے مٹھو بھائی نے فوراً کراچی جو جیویں آئے ہن نا، میرے گھر پتہ کیتے نے، میرے ٻال آکھے نے بھی او پیر صاحب نال لنگھ ڳئے تے خیر پور ہوسی۔ جیویں ہی کو پتہ لڳے، میرے کو فون مارے، میں فلانی، میں کو ایجنسی ݙسائی ہے، میں کہ فلانی ایجنسی ٹپیا وا تے سامݨے میں ٻیٹھا۔ تے کرایہ والے تے موٹر سائیکل تے چڑھ تے میرے کو کیا کروں، یا سنگت نبھاوݨی یا نہیں نبھاوݨی، اے تے ݙس یار۔ اے ہے سنگت، اے۔ بھلا، جیویں توں وینی پیا، ساکوں ݙسیندا کینی، ویندا کینی۔ یار، میرے کو مٹھو، خالد، تیں کیا کہ سنگت، میرا رابطہ نہیں تھی لڳیا نا تیرے نال۔ میرا پیکج مک ڳیا، ہی وجہ کوں میں رابطہ نہیں کر سڳیا۔ خالد بھائی، مٹھو 11 وڄے میرے کنے آئے، میرے کو یو کو زیادہ پئے، آہدا پئے میں خالد بھائی نال ویندا پیا وال بݨواوݨ، ولسوں دعوت ولا یار، ݙیکھ، وال شال داڑھی بݨوائے سے کیا؟ بھیا، ڳالھ تھی ہے کیا نہیں؟ یار، ہݨ ڳالھ تھی ہے، موبائل جو کرنے میں کیا کراں، ݙس۔ وائس تے کراں، اصل موبائل کنے میرے کنے، میں کیوں یار، او ہݨ ٻی ڳالھ ہے، موبائل ہا یا کینا۔ تو ولا کیویں واپس ساری یاری ݙیکھ، مٹھو دی یاری۔ ولا اساں مصروف ٻیٹھے ہاسے، ولا پتہ ہے اساں کیڑھا میسج لکھے سے پیر صاحب کوں، تے ولا اجازت گھن کے ولا میں دے نال ڳیوں۔ ہے نا سئیں؟ ولا ہوئے اوکھے تیرا ٹائم کڈھیا، میں ݙو ساکوں سئیں وڄ ڳئے، کیونکہ 2 وڄے دا جیڑھا پروگرام ہا سارا، اتھاں 2 وڄے دا دعوت ولیمہ، ہے نا سئیں؟ ولا مال کیویں کھوانے شادی والے؟ مال وی آئی پی آ، ہر ݙیکھ، ساری سنگت ݙیکھ۔ کیا کیا چیز ہے یہ؟ ہر شے، اللہ دا بندہ، کوکا کولا، پیپسی الگ، پیس آنی، مرغی والے، مچھی مچھی آوی، مرغی والے پیس آنی، بوتلاں دے سٹاک، ہر ہر چیز، چاول، زردہ، پلا، وݙا گوشت، انج، چھوٹا انج۔ اللہ دا بندہ، صرف فی بندے چار، ہک ٹیبل تے چار بندے کوں ٻلھائے نے۔ سنگت ول میکوں نہیں وے کیتی کہ میں کتھاں ہم۔ اے سنگت۔ ملتان ہنے جالے ویندے پیو، ایویں نہ تھی۔ ہاں، ویسے ملتان دور تھی، 10 گھر ہے نا۔ بند کر۔ اچھا ٹھیک ہے، ولا ہݨ کجھ اساݙے اپݨا حال وی لان جو کہ اساں ونڄے سے، کیونکہ شہر اساں پہنچے کائیں سے، ول جیویں پہنچ وے اڳلا ماحول تو کوئی نہیں۔ اے پیو۔ اے سنگت، اے ݙیکھو، اے انہاں کوں بچا ݙتے سے، کیونکہ میں شادی کھادی ودام سنگت، میں تھوڑے جے کھادے، می وجہ کوں میں طارق شاہ کوں گھدی آیاں نال۔ اے ݙیکھو، ہک پلیٹ خالی کر ݙتے سے، اے نہیں کھویندا بس۔ اے نال بوتل وی ہے سنگت۔ میں جیڑھا ہے نا، ترے روٹیاں تے ݙہی تے مکھݨ گھروں چھک تے آیا۔ خالد بھائی ہونی شادی کھا تے آئے، مٹھو بھائی ہونی ایویں بکھے ودے ہن تے ݙندے کوں برش مرے آئے۔ لیکن انہیں چس نہیں کیتی۔ ولا مٹھو بھائی نے وی چس نہیں کیتی۔ اڳوں ݙیہدے پیو جیڑھا تھال، اے جیڑھا لاتھے، انہیں بچا رکھے۔ تنو کدے ساݙی یار، دوست کدے ملو۔ ارے تنو، ادھر آنا۔ مٹھو پروں چا۔ اللہ۔ اچھا سائیں، اے انہاں دا دوست آ ڳئے۔ میزبان صاحب ہن ساݙے۔ میزبان سائیں آ ڳئے۔ تنویر۔ جو کہ ٻاہندے نہ پئے ہن، پتہ نہیں کیوں شرمیندے رہ ڳئے۔ اصل وچ اے ویڈیو بݨواوݨ وچ تے پکچر چھکواوݨ وچ ٻہوں شرمیندن۔ کانا کانا ہوا کہ اے ہن سادے مزاج دے لوگ، سادے موبائل رکھے نے اپݨے کول۔ سمجھ آئی ہے نا؟ کہنا او ٻئی ڳالھ ہے، میں ہاں تے کالا، میں تاں وچ میں کالا نظر آں۔ اے وی تاں ڳالھ ہے نا؟ توں کالا نہیں، توں چٹا ہے۔ میں تاں ݙیکھ کالا ہاں، میں ݙیکھ چٹا نظردا ٻیٹھا۔ میݙے کنوں زیادہ، اے ݙیکھ، میݙے کنوں زیادہ ہݨ او چٹا نظردا ٻیٹھے جیڑھا کالا ہے۔ اے نا استاد، اچھا توں آپ ݙیکھ، ݙیکھ ہاں کراں۔ کیویں؟ الینا اے گانا دے استاد۔ تے زلفاں تے ݙیکھے دے۔ ایݙے ݙیکھو، سی لال کردے پئے، ایݙے ݙیکھو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں اڄ دھاں تے تیل لاواں، گری والا۔ شاہ صاحب، میݙی سݨو۔ گری والا تیل لاواں، ہاں۔ اے ڳالھ کہنا ہے کہ کالا ٻیلی میݙی تصویر صحیح کہنا، اصل وچ شرمیندے۔ اچھا۔ میں اڄ تک پکچر یا ویڈیو ہی نہیں، ہی پاسے دلچسپی کہیں نہیں۔ اچھا، تساں پنج ݙینہہ تھی ڳئے کجل پاتے ہو، جو اللہ اللہ نہ نہیں بکی۔ اڄاں دے کون کھڑے نہ دے نا، تہاݙا کم کائنی پاؤں۔ کیوں؟ پنج چھی ݙینہہ والا تھی نہیں ڳیا۔ اچھا، ہفتہ سی۔ میزبان دا حال وی لا ونڈو، اے کجل والیاں ڳالھیں دا ولا کرے دے رہے۔ اچھا، سنگت میݙی سݨو۔ ہاں، سݨاؤ سائیں۔ اے ہݨ تساں سݨو۔ میں کیا سݨاواں؟ وہ جیڑھا کجل پئی بیٹھا ہے۔ شکریہ ادا کرو انہاں دی دعوت دا۔ جی ہاں سائیں، انہاں دا کمال محبت ہے، انہاں نے ساکوں دعوت ݙتی ہے۔ اساں انہاں دے تہہ دل نال شکر گزار ہیں۔ جی۔ تہاݙے وی شکر گزار ہیں کہ اپݨے قیمتی ٹائم وچ ساکوں گھن کے آئے وے۔ ٹھیک ہے۔ اپݨے دوستیں کنے تعارف کروائے وے، تہاݙے فلانا فلانے وی دوست ہیں، ہے نا سائیں؟ ہک مہینہ تھی ڳئے طارق بھائی، ہک مہینے توں دعوت ݙیندے پئے ہن مٹھو بھائی ہونی کوں تے خالد بھائی ہونی کوں۔ ملک تنویر صاحب۔ ملک تنویر صاحب ہونی عرف تنو صاحب۔ عرف تنو صاحب، یعنی کہ اے ناں ہوندے نا، تہاکوں پتہ تے او غفور ناں رکھو تے غفور آباد ویندے، اے او ناں ہن پئے۔ ایویں نا سائیں؟ جی، جی۔ تے پیار کنوں لوگ ہی کجھ جیڑھے نا تنو سݙے نے۔ اس کا چھوٹا بھائی بھی آیا ہوا، ݙیکھ گھنو۔ اے وی سوہݨا ہے ماشاءاللہ۔ اچھا خالد بھائی، کوئی ٻیا حال وی لا۔ کو تیری کجل دے، کجل دے کھیلݨ دی تیری کجل دے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے کھل کیوں نہیں؟ تہاݙے کجل دے کھلدے پئے، تہاݙے کجل دے۔ اچھا، ݙیکھ کجل ݙیکھ، میݙا اونویں تے اونویں رہ ویسی۔ اے ہفتہ، ݙیڈھ ہفتہ، اے اوندی گارنٹی ہے۔ ناں کیا ہے کجل دا؟ کجل دا ناں بڑا ناں ہے، میرے کوں عجیب و غریب، میرے کوں یاد نہیں تھیندا پیا۔ ویسے کجل دا ناں جیڑھا او رکھی پئے پورے خیر پور اچ کائنی ہوں۔ نر ہے مادی ہے؟ اے مادی ہے۔ اچھا۔ نر مار کائنی رکھیندے رہندے اساں۔ اس طرح ٻچے ݙیندی اکھ اچ۔ اکھ اچ ٻچے ݙیندی ڳئی تے بس ولا ایویں ݙیہدا پئیں۔ چھی ݙینہہ تھی ڳئے، ننگ پئے نے ہݨ۔ ہفتہ تھی ڳئے۔ ہفتہ تھی ڳئے۔ اے مادی ہے تاں ٻچے کریندی کھڑی ہے۔ نر ہویا، منہ دھواں نا، لہہ ویندے، ختم تھی ویندے۔ اے ودھدے ویندا۔ اے ودھدے ویندا، جوں جوں۔ ہݨ مٹھو کنوں پچھ کیتی جا رہے، انہیں سامݨے گھن آیا ہے۔ اڄاں اوکوں پیسے کہیں سے ݙتا؟ ہک ہفتہ تھی ڳئے۔ پیسے ݙتے تھے؟ ایک پیسے کہیں سے ݙتا؟ او سیدھا ایہو 10، 20 روپے دا۔ کجل دا صرف 30۔ نہ، 80 روپے دی پتی ہے۔ 80 روپے دا ڈبہ، ڈبہ گھن ویندا رہنا۔ جی ہاں، ہݨ تقریباً کتنے؟ 15، 12۔ ہاں، پتہ نہیں، 16، 17۔ مطلب، کجل جیڑھا نا، اے ویندی ہے۔ اے مادی ہے نا۔ اے مادی ہے نا، ویندی ہے۔ ہاں، اے کجل دیاں جیڑھا ہے نا، او کئی قسماں ہوندیاں نا۔ تے ولا اے جیڑھا میں کجل والا گھن آندا، او پورے خیر پور اچ کائنی۔ سپیشل۔ ہاں، ماشاءاللہ۔ او 6 مہینے تھی ڳئے میں اوکوں آرڈر ݙتے۔ ہے سی۔ اچھا۔ اصل نقل دی پہچاݨ تاں کر گھندے سو۔ جی ہاں، ساݙا کم ہے روز دا پینوں، پتہ نہ لڳسی سب۔ اچھا، ٻچے ݙیندی ہے، ٻچے۔ ݙیکھ گھناں باؤں، ہفتہ تے تھی ڳئے۔ ہفتہ تے تھی ڳئے، پئی پورا ہوئی۔ ساکوں گھنوا ݙیو ہے سی۔ اوئے توں میں کھڑے سی۔ ہاں، ضرور، نوکر تابعدار، ضرور کیوں نہ گھن ݙیسوں سی باؤں۔ تنو بھائی نوں پچھو، مریسی؟ نہ، اساں نہیں پیندے۔ ہیں؟ اساں نہیں پیندے۔ کجل نال اکھیاں سوہݨیاں لڳدیاں۔ ایویں لڳدے کوئی مور آیا ودا ہووے۔ ہک تاں میں مور ہے۔ جی توں مور لڳدا وے، جی مور ہے۔ میں چھوٹا ہم، پتہ نہیں میں کہیں آ ڳیا ہوں کہ توں کجل پا نہ پا، اکھیں تیݙا اونویں کجلیاں وانگوں کار لڳدے۔ لیکن ولا چار بندے میرے، چار بندے جو وکھرا نظر آ بیٹھے۔ ولا جݙاں میں کجل دی، یعنی کہ میرے کوں کجل the support, میں کہ یار چلو سپورٹ تے ݙیوں کجل دی اکھیں دے وچ۔ ݙتے سے تے او تاں بھا ٻلݨ پئے ڳئی۔ ہاں۔ اکھیں دا ولا چمکدی تے بابا واہ واہ۔ واہ سئیں واہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ سائیں۔ اکھیں کجل، واہ سئیں واہ۔ نورانی پر کیا نہیں۔ اللہ دا بندہ کجل لازمی۔ او آہدے نے کوئی سرمہ پاؤ رات دا پا تے سرمہ بندہ اندھا نہیں تھیندا۔